السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى يلقاكم هذا الفيديو في احسن حال وفي اجمل الاحوال ان شاء الله، بالصحه والسلامه والعافيه وبكل ما تمنوتوه في هذه الحياه الدنيا، ويرزقكم الخير الكثير. اليوم جيت نشارك معكم واحد الوصفه ديجا درتها واحد المره ويعني قلت نعاودها ونشاركها معكم ان شاء الله. نتمنى تكون من الاعجاب ديالكم. هاد الوصفه هذه بغا ندخل فيها واحد، يعني حنا ديما تنديروا الكيك بالبيض، الكيك بسميتو الكيك الطحين بالمواد العاديه، الزبده وداكشي، وما كندخلوا فيه دي فوا شويه الفواكه، ولكن انا هاد المره بغا ندخل فيه واحد النوع ديال الخضر اللي هو لا بيتخاف، اللي هو الباربا. الباربا ما عرفتش نسميوها بالعربيه، لا بيتخاف يعني الباربا الحمراء. وهاد الوصفه هذه كما كنسميوها هي سيتان براوني بالباربا. Alors les filles, bonjour, j'espère que vous allez bien, vous emportez en meilleure et bonne santé, Inch'Allah. Aujourd'hui, je veux partager avec vous un brownie à la betterave. Comme je suis en train d'expliquer, on fait toujours des cakes à base de farine, à base de choses normales. On en met des fois des fruits, mais rare qu'on utilise un légume dans un cake. Alors aujourd'hui, je vais faire un cake avec un légume qui est la betterave, ou comme on l'appelle, c'est un brownie à la betterave. Alors avant je vais vous dicter les ingrédients avant tout. اذا البنات غادي نقول لكم مقادير قبل ما ندخل في واحد شويه المعلومات على هاد البيتخاف هذه، على هاد البيتخاف كيسميوها بالعربيه، والله ما عرفت. المهم حنا كنقولوا لها الباربا باللغه العربيه المغربيه ديالنا. اذا سنحتاج في هذه الوصفه الى 250 غرام ديال الباربا، او 200 غرام ديال الباربا يعني مطبوخه، يعني مسلوقه مطبوخه، وغادي يكون مطحونه. دابا غير باش نوريكم الباربا، ومن بعد غادي نجيب لكم الباربا اللي ديجا وجدتها مطحون وغنطحنها ان شاء الله وغادي نوريها لكم. اذا محتاجين الباربا ديالنا اللي هي الركن الاساسي ديال هذه الوصفه، ومحتاجين 200 غرام ديال الشوكولا نوار، ديال الشوكولاط الاسود، من احسن يكون فيه كميه كثيره ديال الشوكولا الاسود. ومحتاجين ان شاء الله محتاجين لو بور، يعني الزبده ديالنا 130 غرام ديال الزبده، تكون الزبده رشطيطه شويه بوماد، ما تكونش دايره قاصحه شويه باش تجينا سهله نستعملوها. وغادي نحتاجوا 50 غرام ديال لافارين، 50 غرام ديال الدقيق اللي كنديروا به الحلويات. وغنحتاجوا 50 غرام ديال مايزينا او المايفين او اي دقيق ديال الذره اللي كتستعملوا. وغادي نحتاجوا 3 بيضات طبعا، وذكرت لكم السكر 150 غرام ديال السكر، والزبده 200 زبده الزبده غادي نحتاجوا كما قلت لكم 130 غرام، انا كنعاود في الهضره. المهم وغادي نحتاجوا ايضا الا عندكم الكاكاو، من الاحسن تجيبوا كاكاو 40 غرام ديال الكاكاو غيكون احسن. انا ما عنديش كاكاو، يعني استعملت غير هاد لي ساشي هادو ديال الكاكاو، حتى هما مزيانين. ندير واحد 3 ديال 4 ديال لي ساشي ديال 4 سباكيات ديال الكاكاو. وغنحتاجوا 2 ديال الخمارات، وغنحتاجوا 1 ديال فاني. طبعا واحد القرصه ديال الملح هذه ولا بد منها، كنديروها في جميع الاكلات ديالنا، في جميع الوصفات. Alors je vais passer en français, je vais vous dicter les ingrédients pour pas trop mettre les choses, يعني pour accélérer un petit peu la recette. Alors je vais présenter ces 250 grammes de notre belle betterave, ou bien 200 grammes de la betterave qui doit être cuite. On va la cuire dans l'eau et on va la mixer. Alors, et après on aura besoin de 200 grammes de chocolat noir, 150 grammes de beurre en pommade, et 3 œufs, et 50 grammes de farine, 50 grammes de maïzena ou maïfine, ou la farine de maïs, comme vous voulez l'appeler. Et on aura besoin aussi de 50 grammes, je viens de dire, de maïs, et 50 grammes de farine, et le sucre, j'espère que j'ai rien oublié, et la maïs, notre sucre arôme de vanilla,
et les 2 sachets de levure chimique. Vous pouvez mettre un seul sachet si vous voulez, mais j'aime bien qu'il ait un peu de forme, alors j'en ai mis 2 sachets. Et ici, on a besoin de 40 grammes de cacao pur. Si vous en avez, c'est mieux que des sachets. Moi, je n'en ai pas, alors j'ai mis les 4 sachets de cacao. Et c'est tout. Une petite pincée de sel, ça c'est nécessaire. Alors, je vais passer pour vous expliquer, pour vous donner toute petite information sur la betterave. Je suis habituée de vous donner des petites infos, alors je vais le faire. عطيكم شويه المعلومات على هاد لا بيتراب ولا هاد الباربه هادي. هاد الباربه هادي راه هي مهمه بزاف للصحه، وحنا يعني ما كنعطيوش الاهميه مع انها مهمه كثيرا. فهي غنيه جدا بالفيتامينات، فيها فيتامين A و B و C، وغنيه بالاملاح معدنيه، فيها الحديد، فيها المغنيسيوم، فيها المنغنيز، فيها النحاس، فيها السيلينيوم اللي هو مهم جدا وقليل فين كنلقاوه في المواد، يعني في المواد ديالنا الطبيعيه. السيلينيوم مهم، وكاين لاسيد فوليك، وكاين الكالسيوم، وكاين البوتاسيوم، كاين لو زنك فيت اتونسيون، كاين لو زنك هاد الايامات راه مهم لو زنك. وكاين فيها لي زونتي اوكسيدون، ما تنساوهمش، لي زونتي اوكسيدون مهمين للصحه بزاف. ديما كنعاودوا نذكروا بان لي زونتي اوكسيدون كيساعدوا في محاربه الامراض وفي تقويه الجهاز المناعه. وفيها اللي هي غنيه به بزاف هو لا بيتالين هي هذه الماده اللي كتعطي هذا اللون الاحمر، ومعها ايضا لا كاروتينويد حتى هي راه مهمه فيها، يعني هاد الجوج الالوان بحال الكريتونيد اللي كاينه في لي كاروت اللي كاينه في الجزر هي فيها. وفيها ايضا فيها النيترات هذا انه ملح يعني طبيعي مهم جدا. هذا النيترات في الدم، في جريان الدم، في تسهيل لا سيركيلاسيون، يعني الدوره الدمويه كتولي مزيانه. واذا هو مزيان بالنسبه للناس اللي عندهم الضغط الدموي، وهو ايضا مزيان للصحه ديال الجلد. مزيان الصحه ديال الجلد، علاش؟ حيت فيها فيتامين سي بزاف، فيها فيتامين سي. وما نساوش لي فيبر اللي هما لي فيبر ناتوريل اللي هما عفوا سميتو كما قلت لكم. فيها الالياف الغذائيه، غنيه بالالياف الغذائيه، اذا هي مزيانه بالنسبه لمحاربه سميتو القبض، او مزيانه في الهضم، في عمليه الهضم. وما نساوش بان هي ايضا مزيانه كما قلت لكم الناس اللي عندهم مشكل سميتو مشكل الدوره الدمويه، يعني جريان الدم. وهي ايضا غنيه جدا بعده فيتامينات كما قلت، فيتامين A، فيتامين B بما فيه B9، وفيتامين C ايضا. Alors, اسمحوا لي ندوز en français. Alors, on va vous parler des bienfaits de la betterave. Les bienfaits de la betterave, et comme vous voyez, la betterave, il est très riche en vitamines, beaucoup de vitamines, surtout vitamines A, B et C. Elle est riche aussi en magnésium, en fer, en manganèse, en potassium, en cuivre, en sélénium qui est très important, en zinc aussi, comme je le dis, en zinc c'est très important ces jours-ci, on en a besoin pour faire défense à tout microbe, à tout virus et pour fortifier notre système immunitaire. Et on en trouve aussi l'acide folique, le calcium, le cuivre comme le zinc, le potassium, et il est riche en antioxydants. On peut dire les flavonoïdes, très riche en flavonoïdes, en caroténoïdes et anthocyanes, et en bétalayène, c'est la particule de la betterave, c'est ce qui lui donne la couleur, sa belle couleur. Il est riche aussi en nitrate, c'est le sel naturel nitrate, et c'est l'oxyde de nitrate bien sûr, qui stimule la circulation sanguine. Le nitrate, c'est très important pour la circulation sanguine. Et alors, c'est bien contre l'hypertension. Il est très important pour l'hypertension. Et avec sa contenance en fibres, il est aussi bien contre la constipation.
Et aussi, il améliore la santé de la peau pour les gens qui veulent faire des masques et faire du jus très, très bon pour la santé. Et c'est important pour la santé mentale. Et il y en a même qui disent qu'il est bien pour combattre l'Alzheimer. Alors c'est tout. On va passer à nos préparations. السلام عليكم. اني عند بالي كنسجل ساعه انا ما سجلت والو. الوغ هنايا درت الشوكولات غادي ندوبوه مع الزبده وغنديروه في البان ماغي، يعني في حمام مريم. غنخليو الشوكولات ديالنا يذوب اللي غادي نستعملو. وهذه الباربه يعني طحنتها رجعت بيغي. On a préparé notre purée de betterave, c'est ce qu'on va utiliser, une belle couleur. Et on va faire fondre le beurre avec le chocolat au bain-marie. Et je vais revenir pour continuer notre préparation. إذن كما شفتوا يعني درت السكر هنا في الإناء، صبت السكر هو الأول. On va mettre, on a mis notre sucre et on va ajouter les œufs. Voilà, un وحدة جوج. Notre deuxième œuf et le troisième. البيضه الثالثه ديالنا مغسولين مزيان. ندير لكم شي حاجه هنايا نحيدوها. كون نطربو مزيان. غنستعمل الطراب الكهربائي واحد شويه، سينو يمكن نستعمل غير هذا ماشي مشكل. المهم غير تطرب هاد البيض ديالنا مزيان. وفي هاد اللحظات راه الزبده ديالنا تذوب حمام مريم. En attendant que le beurre et le chocolat soient fondus sur le bain-marie, on va l'utiliser après. نزيدو شويه كيك ديال الملحه، واحد une petite pincée de sel. C'est voilà. On va ajouter nos betteraves. Oh là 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 là. Oh là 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 là. Voilà, il y a toujours des petits accidents dans la cuisine. الاواني ديالنا الحمد لله راه مغسولين وكلشي. النظافه ديالنا هي الاولى في اي حاجه. خص يعني كنتو تعرفوا المطبخ المغربي سورتو هاد الباربه هادي كتوسخ بزاف، يعني اي حاجه زدتيها خصك تعاود تغسلها وتعاود تغسلها وتعاود تغسلها. فوالا هاد اللون هذا كيجلخ مزيان. احسن نستعملوا الطراب. المهم نكملوا باش ما نصدعكمش. غادي نطرب هذا الشيء مزيان ومن بعد نرجع لكم. طربنا مزيان. غادي نضيفوا هذا، نضيفوا الفاني ديالنا. on va ajouter un sachet de vanille. Voilà, on va ajouter cacao ديالنا تا هو نزيدوه. Alors j'ai découpé les sachets. Il faut toujours préparer les sachets. نوجدوهم مقطعين عاد نجيو نديروهم هنايا. الكاكاو ديالنا. الى عندكم الكاكاو بودغ، داك الكاكاو الاسود ديال العبار، احسن تشري واحد 40 غرام مزيان، احسن من هادو. انا ما عنديش داكشي استعملت هادو. Vous pouvez utiliser le cacao pur, c'est mieux.
40 غرام دو كاكاو. Moi, j'utilise celui-là. Que j'ai. الشوكولا ديالنا موجود، كنخليوه يبرد واحد شويه. يبرد واحد شويه غادي نزيدوه، ما نخليوهش ما نديروش هو سخون. تتبان لكم هذا اللون هذا حمايه مار زوين، ولكن بعد ما نديرو الشوكولات وسميتو ما غيبقاش يبان. Alors c'est pour dissimuler la couleur de la couleur et le goût de la betterave, mais la couleur il est bien. Le goût de la betterave, pour le dissimuler, pour le on essaye de mettre beaucoup de chocolat, de cacao, comme ça, et la vanille, il n'y aura plus de goût. Vous allez goûter, vous allez constater qu'il n'y a pas de goût de betterave, absolument pas de goût. يعني فاش غادي طيبوا تذوقوه ما غتلقاوش المذاق ديال الباربا، نهائيا ما غيكونش المذاق ديال الباربا، غيكون المذاق ديال الشوكولا. اذا ها هو الشوكولا ديالنا برد، نوتر شوكولا ايلي ان بو فري، اون فا لو ميتر دون نوتر بريباراسيون. نزيدو هاد الشوكولا ديالنا، فوالا حنا درنا الشوكولا ديالنا. دابا غادي نديرو لا فارين ديالنا. on a ajouté le chocolat fondu après qu'il s'est refroidi. On va ajouter maintenant la farine. Voilà la farine, on va la tamiser. نزيدو معها الخميره ديالنا. فوالا notre levure chimique. نزيدو الثانيه الشيك ديالنا الثانيه. هادي الخميره كتكون هكا. كما كتشوفوا خاصها الخميره كتكون بارده، كتكون بهذا الشكل هذا. فو بيان لا تاميزي لا لوفور. اذا نضيفو المايزينا ديالنا. سمحوا لي الا احتاجينا هاد المقادير راه ماشي فريمون 100%، يعني الا احتاجينا على حسب البيض واش كبير، على حسب الكونتيتي ديال الزبده وكلشي داكشي كيأثر على شحال خاصنا ديال الطحين باش تجمع باش نديرو هاد الكيك ديالنا. حتى هاد المايزينا نقدر ما نديرهاش كامله، نقدر ندير غير شويه، نشوف على حسب القوام اللي غادي يخرج ليا. انتما عرفتوا القوام ديال الكيك كيفاش كيكون. صافي يمكن نبارك علينا. وهذا دابا نوجدوا المول ديالنا. on va préparer notre moule bien beurré pour mettre notre préparation et allumer le feu. نوجدوا الاناء ديالنا، المول ديالنا باش نحطوها، وغادي نشعلوا على الفران باش نحطوها او ميم طون نشعلوا نحطوها ندخلوها. اذا الى نجيبوا المول ديالنا، سمحوا لي ندير لكم بعد هذا نكبو هنايا. شوفوا
كيفاش القوام ديالو. هنا هذه ديجا درنا ليها شويه الزبده دهناها، يمكن لكم ديروا فيها الورق المطبخ باش ما يلصقش. انا درت ليها غير الزبده مزيانه ما كتلصقش. J'ai mis un petit peu de beurre sur le moule et on va mettre notre préparation. Voilà. طربناها مزيان بالطراب، يعني هذا الشيء مخلط مزيان مزيان. Il est bien homogène. On a mélangé avec le batteur électrique. غنديروها في الفران ان شاء الله ونسخنوا الفران ديالنا. On va le mettre au four, on va allumer notre four et elle sera prête dans 40-45 minutes selon la période qu'il lui faut. نخليوها طيب في الفران لمده 40-45 دقيقه على حسب المده اللازمه باش تطيب لنا الكيكه ديالنا ان شاء الله. كما تشوفوا هذا هو الكاطو ديالنا. درت التزيين على حسب داكشي اللي عندي، يمكنكم ديروا نتوما الحاجات اللي عندكم موجودين. Je l'ai décoré selon ce que j'ai, un peu de sucre, un peu de petit gâteau. هادشي اللي بان. انا دابا غادي نقطعو ان شاء الله نشوفوا كيفاش داير من الداخل. نتوما كما كتشوفوا الحلوه ديالنا هذا هو الشكل ديالها النهائي. هي يلا البنات، السلام عليكم، الى الفرصه القادمه ان شاء الله في وصفه جديده، ونخليكم بخير وعلى خير، وان شاء الله يحفظكم، وصلوا وسلموا على سيدنا النبي.